وجاءت سيارة فأرسلوا واردهم فأدلى دلوه قال يا بشرى هذا غلام وأسروه بضاعة والله عليم بما يعملون۔ و آتک یک کاروانے، نی دیمش دات وتی آپ ءِ پر کنوک، نی آئیا وتی ڈول ایر دات و گوشتی، چونیں وشیں ہبرے، اے و یک بچکے۔ و آیاں اے تجارت ءِ سامان حساب کت و چیر دات۔ و اللہ تعالی زبر زانوک انت چہ ہمئیا کہ آئیا کنگا اتنت۔ وارد ہما شخص ءَ گوشنت کہ آ کاروان ءِ واستا آپ و ایدگہ انتظام کنگ ءِ ہاترا آئیا ساریا روان کنت، آئیا پیسرا روان کنت، تاکہ جوانیں جاگہے گندگا گوں کاروان ءِ مردماں ہمودا بنندارینیت۔